ትላንትና የረዳን እግዚአብሔር ዛሬም ከኛ ጋር ነው። ስለዚህ እናምናለን እንጂ አንፈራም። ምን ጊዜም ችራላይስን ፍጽም ሰላማይ ዘሄር አምላክ ኩላትና ሆን ፍቅራት ሓቴን ከመልኻቶም ببزلهم بوتا سلام تكون لي بعد تسفعي أنا سلام مزاور سمسكني هنا عاوز حلفنا عندنا قدست كرست السامرا قيد لي شاشك فالحي قريبني راح حزن كام حلف صوت الكوينو شاعك فالحي قريب ولا هو ملكان جيزي كفت حلف نشاشك فال مزها خرزاكل كمزي يلو مسنا جرا فسيما تدنقت نابتي زلا أخامل أختم اللي سادما دياولس زمل سلام ملسن زنجرا كلن حدا بحدا أردته زبل أقوارتنا نيرنا حزن كافت حلفت أصل كوينو نادنا قدست كرس السامرا قد لي شاعك فال زي مسل نايم الأختي حلقة قدس من كيل دما وفقرتي كرس السامرا زنجر انتهي مسلكي ناي سيد أنتم كل تردي خيدا ولا نسا دما هو ترديني ولا تو ነገር ግና ቢወተ ስጋ ዘሎ ዘርአ አዳም ኩሎም ትእዛዝ እግዚአብሔር ክፍጽሙ ንስሐ ከአቱ መን ይነግሮም በለት እቲ መልአክ ድማ ዝምህርዎም መምሃራንን መጽሐፍትን ኣለዎም ነገር ግና ከምቲ ሐዋርያ መጽሐፍት ሰሚዕዎም እንተ ተግብርኩም እምበር ሰሚዕዎም ጥራሕ ኣይትጽድቁን ኢኹም ዝበለ ንሳቶም ክነግርዎምን ክምህርዎምን ከለዉ ኣይቀበልዎምን ወላ ካብዚ ንዳሓር ድማ ሓደ ሰብ ሓጢአት ክሰርሕ ከሎ እቲ ሓደ ድማ ሰናይ ስራሕ ክሰርሕ ከሎ ንኻልኣይ ግዜ ረኣይ ረአየት ሕጂ እውን እቲ ናይ ቀደም ሰብ ነቲ ሰናይ ስራሕ ዝሰርሕ ሰብ ኣብ ዝረአዮ ግዜ ኣዝዩ ይሕጎስ ነቲ ሓጢአት ዝሰርሕ ሰብ ኣብ ዝረአዮ ግዜ ድማ ፈጺሙ ይሓዝን ይበኪ ሓደ ጊዜ ገጹ ናብቲ ሰናይ ሰርሕ ሰብ መሊሱ ክሰግድን ክጸልን ክጸውምን ንዝጠመየ ከብልዕን ኣብ ዝተመልከተ ጊዜ የስሕቕ ብጣዕሚ ከዓ ይሕጎስ ኣብ ካልኣይ ጊዜ ድማ ገጹ ናብቲ ሓጢአት ሰርሕ ሰብ መሊሱ ብበዝሒ ሓጢአቱን ክፍኣቱን ምስ ተመልከተ ብጣዕሚ ይሓዝን ነዚ ኩሉ ነገር ምስ ተመልከተትን ምስ ረአየትን ነቲ ምስኣ ዝነበረ መልአክ እዚ ነገር እንታይ እዩ ካብዞም ኣብ ቅድሚ ዘሎ ክልተ ሰባት ስለቲ ጻድቕ ሰብ ብጽድቁ ይሕጎስ ስለቲ ሓጥእ ሰብ ስለምንታይ ብሓጢአቱ ይሓዝን እስኪ ግለጸለይ ወለቶ ነገር ግና እዚ ሰብ ንሓቂ ዝጸልእ ናይ ሓጢአት መስራቲ ጸላእ ዲያብሎስ ምዃኑ ፈሊጥ ኣለኹ ወለቶ ንስ ድማ ከምቲ ቀደም ዝሓተትክዮ ኪዲ ሕተትዮ ንሱ ክነግረኪ በላ በዚ ጊዜ ናብኡ ኸይዳ ስለቲ ጻድቕ ሰብ ብጽድቁ ትሕጎስ ኣለኻ ስለቲ ሓጥእ ሰብ ከ እንታይ ኮንካ ትሓዝን ኣለኻ ንስኻ ዲያብሎስ ምዃንካ ፈሊጥ ኣለኹ በለቶ ከምዚ ምስ በለቶ ኣዝዩ ተቖጢዑ ኣፈራርሓ ከም ዝጓዝ መንበሳ ድማ ኩሕጣ ደልየ ከመይ ጌርኪ ስራሐይ ፈሊጥክዮ እውን በላ ስራሕኻ ደኣ ንሰብ ምስሓት ምዃኑ ይፈልጥ እዩ ወለቶ ንሱ ድማ ሓቂ ተዛሪብክ በላ እዚ ድሕሪ ምዋሉ ነዚ ናይ ጽድቂ ስራሕ ክሰርሕ ዝተመልከትክዮ ሰብ ከም ዝኾነ ገይረ ከስሕተ እየ ምስ ሓጢአቱ ከሎ ድማ ሃንደበት ብሞት ክቕጻዕ እዩ ስለዚ ድማ ንዕኡ ወገነይ ክገብሮ እየ በላ እዚ ናይ ሓጢአት ስራሕ ክሰርሕ ዝረአዮ ሰብ ድማ ብሓጢአቱ ተጣዒሱ ቀልጢፉ ንስሓ ከኣቱ እዩ ናይ ጽድቂ ጎደና ክኽተል እዩ ናተይ ወገን እውን ኣይኮነን ስለዚ ድማ ብጣዕሚ ይቐንእ ልበይ እውን ከም ሓዊ ይቃጸል ኩሉ ሰብ ካብ እግዚኣብሔር ከብሊሉ ናተይ ክኸውን እየ ዝደልየ በላ ከምዚ ምስ በላ ናብቲ መልአኽ ተመሊሳ ከደት ንሰምዐቶን ዝነገራን እውን ኩሉ ነገረቶ ኦ ኣደና ክርስቶስ ሳምራ ናይ ገድሊ ኽዛና ምስማዕ ክንደይ ይጽፍቕ ክንደይ ይጥዕም ብናይ ረድኤት ከንፍኺ ሓልውና ዛና ገድልኺ ንምስማዕ ካብ ቀረባን ካብ ርሑቕን መጺና
أوزي تأكينا زلنا وغناتكي كاو غرما صلائنا الدياولس استلعالك ينفرح سورنا نزل ألم آمين عدنا كرست السمراء كاو علتات حد معالتي أو تقع مدرات ركب نارقات بحال دسيت سلاح حاتياتات الناززن تبكن نبرد بزي جيزي ويتانا مدحانينا يسوس كرستس ناو آموزيو أو فقرتي كرستس سمراء كمي يالله بلا كاو دما صلوت أو صليولو مصحفتي أو زنبولو مسواتي أو زسوولو بوتاخت نورت دلي دخي ويدما أمدر بعدا بينك خنكي كتنوري ختدلي اسكي لب خزفوت ونقرني ولا بزي جيزي وقويتا أبس زي خونس بسقاوي هيوتي أبرخا أو صدفي كم أدما أوشت بحرخ نبر مفاتوخ نيرا ولتو بزي جيزي منفس قدس حادرو حادا منوكوس ناو أموزيو أو مفكري تقزاوي هير كرست السمرا كمي اللخي ولا نسادما سلام كلكاس نسخا منيخا سنكاخ موني بحال ولتو نسخا سمي قبر منفس قدس بحال كمزي أفز ولا جيزي أزيات فتو سلزنبرت بتعم دس ولا بزي جيزي سلام بلتو نسون سلام بلا بزي جيزي كاوي مزيخا ممزيخا مخنياتك انت أيو لحاتتتو انت أيو إلحاتتتو نسخاء سناي نجر كنجركي مزيال له ولا نسادما أو فقري فلسكي ممزيخا مخنيات نجرني بلتو نسدما سلمنتاي كالكيدان مقبال تعابي اللخي نايد خان كواغا مركا ويون كالكيدان مقبال كماخي نزام السلو كما حسن الدوم جميرم استمرات سبات منبر نبزحات زوحاو يكونن ازي عاوي كبر زوحاو هياب سلزوخنا دقين كي امبي اي تولي بلا كمزي مسولا كاوآ تسورة صلتان لمانان نادنا كرست السمراء نزل على مسؤوليات لهذا كريستياني فنامين آمين سلك قالوا يقالوا على بيت قدس እግዚአብሔር አምላክና ዘኸበረ ዝተመስገነ ይሁን نادنا كرست السمراء ጸጋ በረከታ ተራዳነታ አይፈለና آمين شوعي كفال ازي مسل شاملاي كفال يغصل ازوادق بترفة بأفي قدسان ملاعتي يتعرمن لي السبهات ليزيهم يرلول تلانتنا يردان እግዚአብሔር ዛሬም ከኛ ጋር ነው ስለዚህ እናምናለን እንጂ አንፈራም ምን ጊዜም